پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ باز آں، بلے دیمروی ءِ گنجائش ہست انت۔ اسلام آباد بلوچستان ءَ پاکستان سرپد نہ بیت، بلے مئے واستہ بلوچستان پیسرا ایں ءُ آ دگہ صوبہ رندا ہاں۔ ما پاکستان ءُ بلوچستان ءَ پدا جوڑ کنیں۔ ما بلوچستان ءِ ہمک ضلع ءَ میڈیکل کالجز ءُ میڈیکل یونیورسٹیز جوڑ کنیں۔ بلوچستان ءِ مہلوکاں گوں دزبندی کہ ملک ءِ رکینگ ءِ واستہ دیما بیاہاں۔ پیسرگیں تہی کارانی ادارکی وزیر سرفراز بگٹی ءَ پاکستان پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتا۔ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ آصف علی زرداری ءَ من ءَ تربت ءَ پیپلز پارٹی ءِ کنونشن ءَ ہوار بوگ ءِ پرمان داتا۔ من پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار ءَ جناں۔ آئی ءَ گوشتگ کہ اے گپ ءَ ہچ شک نیست کہ بلوچستان پسماندہ انت، ادا ایمنی ءِ جاور نگیگ انت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ کہ ما دیمروی لوٹوکیں مردم ایں، من صوبہ ءِ مزن وزیر بوتگاں ءُ بیگاہ ءَ من ءَ ہائی جیکر جوڑ کنگ بوتگ۔ مزنیں مدتی ءَ پد گوں بازیں سنگتاں گند ءُ نند بوگ ءَ ایں، نیام ءَ گیپے اتکگ۔ منی وہم ءُ گمان ءَ نہ بوتگ، چکا چہ پگار نہ زورگ ءِ سبب ءَ من فارغ کنگ باں۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں پشتونخوا ملی پارٹی ءِ چیئرمین محمود خان اچکزئی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ آؤکیں گچینکاری ءُ ملک ءِ سیاسی جاور ہالانی سرا گپ ءُ تران کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ہچ سیاسی گل اے وہد ءَ پیپلز پارٹی ءِ مخالف نہ انت، سیاسی گلانی دروازگ گپ ءُ تران ءِ واستہ پچ باں۔ مئے مقابلہ گوں گران نہادی، نیزگاری ءُ بے روزگاری انت۔ اے وہد ءَ گران نہادی باز انت، ورناہ ءُ پوریاگراں ریلیف دیگ ءِ واستہ پروگرام بندات کنیں۔ کلات ءَ سارتی گواتانی کشگ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا نقطہ انجماد جہل کپتگ۔ درجہ حرارت -5 ریکارڈ کنگ بوتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک چیز برف جوڑ بوتگ انت۔ دومی نیمگ ءَ گیس ءِ سرجم ءَ بندش ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال دوسری کنگ بوتگ انت۔ لین ءِ لوڈ شیڈنگ ءُ ٹرپنگ ءَ مہلوک ہم جنجال ءَ گوں دوچار کتگ۔ مستونگ ءِ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سوئی سدرن گیس کمپنی ءِ نیمگ ءَ گنجا ڈوری رحیم آباد ءَ گیس مین لائن ءِ برگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ چک ءُ زالبولاں مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ یک سارتیں موسم ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءَ مارا باز عذابانی دیمپان کتگ۔ دومی نیمگ ءَ مئے دمگ ءِ گیس پائپ لائن برگ بوتگ انت، ترندیں سارتی مئے جنجال گیش بوتگ انت۔ سوراب یک کشت ءُ کشاری دمگے، بلے سوراب ءِ زمینداراں سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمک ءُ آسراتی دیگ نہ بیت۔ چریشی سبب ءَ زمیندار باز جنجالانی آماچ انت۔ زمیندارانی گوشگ انت کہ سرکار ءِ نیمگ ءَ آسراتی وتی جاگہ، مارا لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ گیش تکانسر کتگ۔ ماشکیل ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءُ موبائل نیٹ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ موبائل نیٹ ورک روگ ءُ آہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ بیپاری مردم ءُ نودربر ءُ سرکاری ملازم موبائل نیٹ ورک ءِ بندش ءِ سبب ءَ پریشان انت۔ شہداد کوٹ ءِ یکیں سول اسپتال مہلوک ءِ ہچ کارے نہ انت۔ اے اسپتال سندھ ءُ بلوچستان ءِ سیمسرا انت۔ ایمرجنسی ءِ جاور ءَ مردماں لاڑکانہ، سکھر ءُ کراچی ءَ روگ کپیت۔ دومی نیمگ ءَ اسپتال ءَ درمان ءِ مد ءَ کروڑاں کلدار دیگ بیت، بلے نادراہانی واستہ سردرد ءِ گولی ہم نیست۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ بیٹ ءِ بابت ءَ تحریک انصاف ءِ ہلاپ ءَ فیصلہ داں۔ آمید گساں گوں رجوع کنیں، الیکشن کمیشن ءَ ملک ءِ نامدار تریں گل ءَ گچینکاری عمل ءَ چہ ڈن دارگ ءِ جہد ءُ کوشست کتگ۔ اے جمہوریت ءِ ہلاپ ءَ پندلے بیت۔ پارٹی ءِ تہی معاملاتاں گوں اکبر ایس بابر ءَ ہچ وڑیں سیادی نیست۔ پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ پاکستان ءِ آئین ءِ کتاب ہمک شہری ءِ گورا بوگ لوٹی۔ پارلیمنٹ جمہوریت ءِ بنکی ستون انت، مارا وتی حق ءِ بابت ءَ معلومات ہم بوگ لوٹی۔ گچینکاری ءِ واستہ درستاں لیول پلینگ فیلڈ رسگ ہژدری انت، مارا ہچ کسا گوں ہچ وڑیں اڑوکی نیست۔ قومی اسمبلی ءِ پیسرگیں باسک جاوید لطیف ءَ گوشتگ کہ ما سیاستدانانی واستہ لیول پلینگ فیلڈ ءِ سرا بیسہ داریں۔ 16 ماہ ءِ سرکار ءَ پاکستان ءَ تاوان بار کنگ ءِ منصوبہ بندی بے سوب جوڑ کتگ۔ 9 ءُ 10 مئی ءَ بغاوت ءِ منصوبہ بندی کنوک آزات گردگ ءَ اَنت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہوار سرجمیں سندھ ءَ مروچی موسم ءِ ہشک ءُ شپ ءَ سارت بوگ ءِ گمان ظاہر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سہب ءِ وہد ءَ میدانی دمگاں دنز ءُ گبار ءِ گمان اِنت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ شپ ءَ سارت بوگ ءِ گمان ظاہر کنگ بوتگ۔ غزہ ءِ سرا اسرائیلی زوراکی برجاہ۔ اسرائیل ءِ نیمگ ءَ جبالیہ کیمپ ءِ سرا ارش ءِ سبب ءَ دگہ فلسطینی شہید کنگ بوتگ۔ سدانی کچ ءَ مردم ٹپی۔ 7 اکتوبر ءَ بگر داں مروچی غزہ ءِ سرا اسرائیلی ارش ءِ سبب ءَ 18,700 ءَ گیش فلسطینی شہید، 5000 گیش ٹپی بوتگ۔